آمنہ بی بی کے ظلم کی داستان۔ باخبر پاکستان کی جانب سے میں ہوں نجیب۔ آمنہ بی بی زوجہ فیاض حسین، سکنہ ٹھٹھہ بلوچاں کو سسرال والوں نے ڈنڈے مار مار کر اس کی بازو، ٹانگیں اور گردن توڑ کر موت کے گھاٹ اتار دیا۔ آمنہ بی بی کے والدین کیا کہتے ہیں، سنیے ان کی زبانی۔ اے واقعہ ایویں تھیا، پہلے ہک دفعہ لڳی ہے بجلی، جی۔ اس کوں کور دے اتے لائی نے۔ جی۔ اوکوں تاراں لائیاں نے تے او ٻئی ذال ہک اندر وڑ ڳئی ہے۔ مسالا اوندا لاوݨ والا ہئی۔ وت او چھیر ساݙو کیتی ہے گھنٹی رات کوں، بھئی فجر کوں الطاف کوں میݙو لازمی بھیڄو۔ او ڳئے، اتے ٻوریاں ٻدھیاں کھڑیاں ہن۔ اوندے بینچ دے اتے تاراں فٹ تھیاں کھڑیاں ہن۔ وت الطاف ڳئے تے اساں وت آوݨ ونڄݨ لڳ ڳئے۔ ایندے وی چپ کر ڳئے۔ ولا ایندے بعد میں آپ ڳیا، ایندے دکان تے ڳیا، گھر انہاں دے ڳیا، انہاں آکھیا کوئی نہیں مسئلہ تھیندا، اس فیاض میکوں آکھے۔ وت بعد دے انہاں اے مسئلہ کر ݙکھائے۔ تہاکوں کیویں اطلاع ملی ہے؟ تہاکوں کیویں ساکوں پتہ لڳا؟ 11 وڄے پتہ لڳے، ٻئے بندے انہاں دے ٻال گھنٹی کیتی ہے ساݙو، ٻئے بندے دے اس ساکوں ݙسائے، انہاں ساکوں آپ ݙسا وی نہیں۔ اچھا۔ ہاں۔ جݙاں تساں اتھاں پہنچے ہو، تساں کیا حالات ݙٹھے؟ اساں حالات اے ݙٹھے جو کول اوندا جان ایویں زخمی ہئی کول۔ اندر اوندے کرنٹ لڳا ہویا ہئی، زوری تے مریندے رہن، کرنٹ دا ایویں کوڑ ماری ڳئے، کرنٹ پئی لڳا۔ مشین دا ݙیندے ہوئے، ݙنڈے وچ بھنے ہوئے پئے ہن۔ ہک منجی بھنا پیا ہئی، شیشے ہی، جالی والا شیشہ ہئی، او وی بھنا کھڑا ہئی۔ منجے دے اتے ایویں او بھڄدی رہی ہے، کپڑے اوندے پاڑ سنے ایویں خام خواہ تے کٹیندے مریندے رہن، اوکوں ظلم کیتا نے ٻہوں اوندے نال۔ انہاں کوں؟ ہاں، تو بھی۔ اے آمنہ بی بی تیری کون ہے؟ بہن ہے۔ اس کوں کیویں انہاں تشدد کیتا، کیویں ماریا، کیویں، تیکوں کیویں اطلاع ملی ہے تیکوں؟ میکوں اطلاع ملی ہے، گھنٹی آئی میرے، میں اتھے جلے ڳیا تاں کور دے نال لائی نے تار حاجی لئیے۔ پہلے اس کول چھپر ہچھا کروائس، چھپر ہچھا کر، ولا اس کوں گھن آئے بھئی، تے او ݙیرے دھوتے کھڑوتے، کور دھوتا کھڑوتا ہے، اس کوں ونڄ کے چا کے اندر رکھ۔ او جلے آئی، اس دلے تھوڑے کیویں ہتھ نتا ہے تاں کرنٹ لڳا کھڑوتا، او چپ کر ڳئے اس ویلے، بھئی ہݨ میں آکھدی ہاں تے میکوں ہݨ مار سٹیسن۔ اے واقعہ کݙݨ دا ہے؟ اے واقعہ ݙو ݙیہاڑاں پہلے دا ہے۔ اچھا۔ ولا او چپ کر ڳئے اس ویلے، نہیں، میݙے ولا رات کوں گھنٹی کیتی ہے۔ اس کوں اپݨے خاوند کوں آکھس بھئی گھنٹی کر، میݙا بھرا بخار ہے، اس کوں اوندا میں پتہ کرینی ہاں۔ ولا ٻاہر سائیڈ توں اوندے کول تھی کے تے میکوں ݙسس بھئی ݙینہاں توں لازمی آویں میݙے کولوں۔ میں جلے ڳیاں تے میکوں اے ڳالھ کیتی بھئی توں مامے کوں ݙس تے میݙے مامے کوں بھی، اوکوں بھیڄ، ٻیا کہیں کوں نہ ݙساوے۔ میں ولا آیاں تے مامے کوں بھیڄم تے۔ ہاں، پوری میں ڳالھ کرے۔ بی بی، اے تساں آمنہ دی والدہ ہی وے نا؟ جی ہاں۔ اے کیویں واقعہ تھیا؟ تہاݙی ٻچی نے کیویں ظلم کیتا نے؟ کیویں تساں سݨیا تے ݙٹھا ہے؟ اساں گھنٹی کیتی یعنی۔ وت؟ وت اساں ڳئے ہاں تاں مارا ہی نے، کٹا ہی نے، ٻانہاں بھنیاں پیاں ہن۔ مݨکا وی بھنا پیا ہئی، شیشہ بھنا پیا ہئی۔ اچھا۔ ساکوں آکھا ہی نے جو بھائی بجلی لڳی ہے۔ ٻانہاں ہی بھنیاں پیاں ہن، مݨکا ہی بھنا پیا ہئی۔ اندر ہی ساکوں نن وڑاں ݙیندے، انہوں پولیس آئی ہے تے انہاں ساکوں اندر گھن ڳئن، پہلوں ساکوں اندر نن وڑاں ݙیندے۔ پولیس کوں تساں اطلاع کیتی یا پولیس کوں کیویں پتہ لڳا؟ اساں کیتی آئی۔ اچھا۔ جی ہاں۔ پولیس جیڑھی تہاݙی ٻچی دی لاش ہی چا کے تے ہسپتال گھن ڳئن، پہاڑ پور گھن ڳئن۔ جی ہاں۔ اوندے بعد کتھاں گھن ڳئن؟ ڈیرے۔ ڈیرے۔ پوسٹ مارٹم واسطے، ڈاکٹری واسطے۔ جی۔ جی ہاں۔ بھلا تساں اپݨی ٻچی کوں اتھاں اوندے جیڑھا تشدد تھیا ہے، او ݙٹھا ہے؟ جی ہاں۔ او کیویں ہئی تشدد؟ کتھاں کتھاں اوکوں زخم ہن؟ ٻانہاں بھنیاں پیاں ہن، اڳوں کنڈ دے اتے کل پاسے چھلے پئے ہن۔ 9 مہینہ دا ٻچہ ہئی۔ او ہی آپریشن کر کے تے چایا ہی نے۔ اچھا، 9 مہینے دا او تہاݙی ٻچی جیڑھی او حاملہ ہئی؟ جی ہاں، حاملہ ہئی۔ اچھا، ٻچی۔ جی ہاں، اے ٻچی۔ اچھا، اے ٻچی کہیں اے ٻچی اسے دی ہے۔ اچھا، جی ہاں۔ کتنے ٻال ہن کل تہاݙی آمنہ دے؟ ݙو ٻال ہن۔ ہک اے تے ہک او ہے۔ اچھا۔ جی۔ آمنہ اڳوں کنڈا ݙتا ہے۔ ݙو کوزے جیڑھا ہے تاک دے کڈھے، بھنے ای نے، وت اندر وڑے نے، وت اوکوں ݙنڈے اتوں مارے ای نے۔ ٻانہاں جیڑھیاں ہن، او ݙنڈاں نال بھنیاں پئیاں ہن۔ کنڈ ہے تاں کنڈ ہی کل چھمبی پئی آئی۔ افتخار، تساں اے کیویں اشفاق؟ جی، جی۔ تہاݙی جو بھیݨ کوں انہاں تشدد کیتا ہے، قتل کیتا ہے، تساں کوں کیویں پتہ لڳا؟ تساں کیویں اتھے ڳئے؟ ولا تساں کیہہ شے ونڄ ݙٹھی؟ کیوں کیتا نے؟ وجہ کیا ہے؟ سر، ساکوں فوناں کریندے ہن، انہاں دے چھوٹے ٻچے، اتھاں ونڄ کے جس ٹائم اساں ڳئے موقع تے موجود، اوندے وچ اساں کوں اندر وی نہ ونڄݨ ݙیندے کہ تساں اندر نہ آؤ، اس کوں بجلی لڳی ہے۔ اگر بجلی لڳی ہوندی ہک جاہ تے، بجلی ہک جاہ تے لڳی ہوئی ہووے، بجلی کونی لڳی ہوئی، ویسے کوں زبردستی ماردے رہن۔ کوئی اوندی غلطی وی کونی، کوئی جرم وی کونی۔ اس طرح کوئی غلطی ہوندی ہے، کوئی قصور ہوندا ہے۔ اگر کوئی غلطی قصور ہووے، اساکوں ݙساوے نا بھئی اے مسئلہ بݨے، اے تہاݙی بھیݨ نال اے تھئے، کیوں زبردستی تساں مریندے پئے وے؟ اے دو ٻچے ہن اوندے، ہک ٻچی ہے، ہک ٻچہ اوندے پیٹ اچ ہے 8 مہینیاں دا، او ضائع تھی ڳئی ہے۔ ساݙی بھیݨ جوان ہئی، او وی فوت تھی ڳئی ہے۔ اوندی سوہݨی جوانی چلی ڳئی ہے، زیادتی تھئی ہے، ظلم تھی ڳیا ہے، اوندا عدل تھیا ونڄے۔ ہاں۔ بی بی، تساں ہݨ اے میکوں ݙسو کہ تساں حکومت وقت کوں کیا آکھݨا چاہندے وے؟ پولیس کوں، اعلیٰ حکام کوں، جیڑھے افسران؟ ساݙی عدل تھیوے۔ ساݙے قتل کر سٹا نے، ساݙا بے گناہ قتل کیتا نے، ساݙے قتل دی عدل تھیوے، ساݙے ݙو قتل ہن۔ خرچہ مرچہ اساں آپ ݙیندے رہے۔ خرچہ ہی میں آپ ݙے ݙیندی ہم، میݙی دھی کوں کجھ شے نہ گھن ݙیندے، نہ چپل، نہ کپڑا، میں ہر شے آپ ݙیندی ہم۔ تیل صابݨ میں آپ۔ ساݙی عدل تھئی ونڄے، میں تیل صابݨ تک میں ݙیندی ہم۔ کپڑا سیال انہال دا گھن ݙیندی ہم۔ میݙی عدل کرو، میݙے ݙو قتل ہن۔ ٹھیک ہے۔ تساں کیا آکھݨا چاہندے وے افسران بالا کوں، حکام بالا کوں؟ اساں ایہا آکھݨا چاہندے ہیں جو ساݙی عدل تھیوے۔ ڈی پی او صاحب کوں، آر پی او صاحب کوں کیا آکھݨا چاہندے؟ بس ایہا کجھ آکھݨا چاہندے ہیں جو بھئی ساݙی عدل تھیوے۔ اچھا۔ جی ہاں۔ ساݙا حق تھیا ونڄے۔ ہاں۔ ٻئی کوئی اے ڳالھ؟ نہ، ٻئی ڳالھ۔ اے ٻچی وی ساکوں ملی ونڄے۔ او ݙو قتل کیتی کھڑا ہے، اے ٻچی وی اساکوں ملی ونڄے، اے ہی مار سٹیسن۔ اے ٻچی جیڑھی ہے، اے اساں انہاں کوں نہ ݙیسوں۔ اے اساں انہاں کوں نہ ݙیسوں۔ ہاں، ہاں۔ اے ٻچی دی حق کرو، اے وی اساں جیڑھلے انہاں ݙو کوں مار سٹائنے، قتل کر سٹانے، تاں ایندے اتے کھڑسن۔ ایکوں ہی مار سٹیسن۔